بر سر کفر و دین فشاں رحمت عام خیش را، بند نقاب برکشا ماہ تمام خیش را۔ زمزمائے کوہن سرائے گردش بادہ تیز کن، باز بزم ما نگر آتش جام خیش را۔ دام ز گیسواں بدوش زحمت گلستاں بری، سید چرا نمی کنی طائر بام خیش را۔ ریگ عراق منتظر کشت حجاز تشنہ کام، خون حسین باز دے کوفہ و شام خیش را۔ دوش براہ بر زند راہ یگانہ طے کند، می نہ دہد بدست کس عشق زمام خیش را۔ نالہ با آستان دیر بے خبرانہ می زدم، تا بحرم شناختم راہ و مقام خیش را۔ قافلہ بہار را طائر پیش رس نگر، آنکہ بے خلوت قفس گفت پیام خیش را۔